السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج ہم پڑھیں گے حرکات کے بارے میں۔ حمزہ زبر آ، حمزہ زیر ای، حمزہ پیش او، ہا زبر ہا، ہا زیر ہی، ہا پیش ہو، عین زبر ع، عین زیر عی، عین پیش عو، حا زبر حا، حا زیر حی، حا پیش حو، غین زبر غا، غین زیر غی، غین پیش غو، خا زبر خا، خا زیر خی، خا پیش خو، قاف زبر قا، قاف زیر قی، قاف پیش قو، کیف زبر کا، کیف زیر کی، کاف پیش کو، جیم زبر جا، جیم زیر جی، جیم پیش جو، شین زبر شا، شین زیر شی، شین پیش شو، یا زبر یا، یا زیر یی، یا پیش یو، ضاد زبر ضا، ضاد زیر ضی، ضاد پیش ضو، لام زبر لا، لام زیر لی، لام پیش لو، نون زبر نا، نون زیر نی، نون پیش نو، را زبر را، را زیر ری، را پیش رو، طا زبر طا، طا زیر طی، طا پیش طو، دال زبر دا، دال زیر دی، دال پیش دو، تا زبر تا، تا زیر تی، تا پیش تو، صاد زبر صا، صاد زیر صی، صاد پیش سو، سین زبر سا، سین زیر سی، سین پیش سو، زا زبر زا، زا زیر زی، زا پیش زو، غا زبر غا، غا زیر غی، غا پیش زو، زال زبر زا، زال زیر زی، زال پیش زو، سا زبر سا، سا زیر سی، سا پیش سو، فا زبر فا، فا زیر فی، فا پیش فو، واو زبر وا، واو زیر وی، واو پیش وو، با زبر با، با زیر بی، با پیش بو، میم زبر ما، میم زیر می، میم پیش مو،